السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد عرفان، تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عرفان ماہی۔ دوستو، اڄ میں ہک خوبصورت تے پیاری ویڈیو دے نال حاضر تھی ڳیا۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے ویڈیو کوں لائک ضرور کر ݙیو۔ جی ہاں دوستو، جیویں جو تہاکوں پتہ ہے جو میں مہینے بعد، ݙیڈھ مہینے بعد ہک اچھی تے خوبصورت ریسپی گھن تے آندا ہونداں، یعنی کہ کوئی چیز پکا تے تہاݙے سامݨے شیئر کریندا ہونداں، تاں تساں وی پسند کریندے وے کافی۔ تاں اڄ وی میں تہاݙے نال ہک خاص الخاص ریسپی گھن تے آیاں۔ او ریسپی ہے پئی گلاب جامن، ٹھیک ہے، جیکوں رس گلے وی آہدن، اور بیکریاں وغیرہ تے، نرالے وغیرہ تے تساں ݙیہدے وے گلاب جامن بلیک، اور اونکوں بڑی پسند نال، پسندیدگی نال اونکوں کھادا ویندے، اور بندے بڑے اوندے نال محبت کریندن۔ تاں اساں اڄ بݨیندے پئے ہیں گلاب جامن، اور اس ٹائم اساں ݙدھ چولہے تے چاڑھ ݙتے، ݙیہدے پئے وے۔ اے تقریباً 10 کلو ݙدھ اساں جمع کیتے تے اوندے بعد مُل خریدے سے تے او کھویا بݨدا پئے، دیسی کھویا، او وی تہاݙے نال شیئر کریندے ہیں۔ اور اس ٹائم اساں درس گاہ دے وچ ٻیٹھے ہیں تے اتھائیں بݨیندے ٻیٹھے ہیں۔ اے جناب۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، اے اڄ اساں گلاب جامن بݨیندے پئے ہیں، دیسی ماحول وچ ٻیٹھ تے، دیسی اصل۔ جیں احباب نے کھاوݨے ہن، جیڑھے دوستاں نے کھاوݨے ہن، او آ تے کھا وی سڳدے ہیں۔ تے چینل کوں ضرور سپورٹ کرو، سبسکرائب وی کرو، ویڈیو کوں شیئر وی کرو، لائک اور کمنٹس وی کیتا کرو۔ جی ہاں دوستو، اس ٹائم کھویا بݨدا پئے، تہاݙے نال شیئر کریندے ہیں بھئی کھویا دیسی کیویں بݨدے، اور اپݨا کھویا بݨایا ہویا، آئے ہائے ہائے، کمال ہی ہوندی ہے اپݨی چیز بݨائی ہوئی۔ شہریں تاں ملاوٹ ہوندی ہے، لیکن ساݙے کول خاص ݙدھ ہے اور خاص الخاص کھویا بݨدا پئے۔ تاں کھویا بݨیندا ݙکھیندے سے، ساری ویڈیو ݙیکھسو، ٻہوں مزہ آسی۔ خوبصورت ویڈیو، لائک ضرور کر ݙیسو۔ اس ٹائم سئیں کھویا بݨدا پئے اور 10 کلو ݙدھ، یعنی کہ اے پوری اے دیگڑا بھریا ہویا ہئی، لیکن اس ٹائم اے کافی تلے ہو ڳئے، یعنی کہ ݙدھ کڑھ ڳئے اور کھویا بݨدا پئے۔ کھیر ڳیا، کھیر ڳیا، کھیر ڳیا، او، او، پھیسے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ݙدھ جناب ݙٹھے وے کافی گھٹ ڳئے اور ݙدھ رنگ ہی چینج کر ڳئے۔ ݙٹھے وے چاکلیٹ کلر بݨیندا ویندے ݙدھ اور کھویا تیار یعنی کہ تھیوݨ والا ہے، تھوڑی دیر ہے۔ الحمدللہ، الحمدللہ، ساݙا کھویا تیار ہو ڳئے، بہترین۔ 10 کلو ݙدھ دے وچوں اتنا بچے اور گاڑھا زیادہ نہیں کرݨا سی، ݙٹھے وے، اتنا ہووے۔ بڑی پیاری پیاری خوشبو آندی پئی ہے۔ سارا تیار ہو ڳیا، اساں اوکوں ہک وݙے تھال اچ پاتے، جیندے اچ اٹا وغیرہ ملیندا ہے، اور اوں تھال اچ پا گھدے سے بھئی اینکوں ٹھارنے تاں اس واسطے۔ جی دوستو، جی دوستو، اے کھویا بالکل تیار ہو ڳئے۔ اس توں بعد اینوں وݙے برتن دے وچ پیسوں، اساں جیویں تھال دے وچ پاتے۔ اینوں ٹھرنا رکھدے ہیں، پڑھدے ہیں ظہر دی نماز، نماز the time تھیندا پئے۔ تمام ویور کوں گزارش ہے کہ نماز دی وی پابندی کیتی کرو۔ تے اے بھائی ہن نال ڳالھ کرو تے میں ادھر اے پا گھناں جوڑ تے، بڑا محنت، اے قیمتی کھویا ہے پیا، اینکوں ضائع نہیں کرݨا۔ جی ہاں دوستو، نماز دے وقفے دے بعد تہاکوں ملدے ہیں۔ جناب، ساکوں جیڑھیاں جیڑھیاں چیزاں چاہیدیاں ہن، پہلے نمبر تے تاں ݙدھ تہاکوں ݙکھا گھدے سے، اوندے بعد اٹا، اوندے بعد دراکھ اور اصل دراکھ، اوندے بعد الائچی، سبز الائچی، گھیو، بدام اور چینی اور وݙی کڑھائی، چھوٹی کڑھائی چاشنی واسطے، اوندے وچ یعنی کہ گلاب جامن بݨسن۔ اے سارا سامان ساکوں چاہیدا ہے۔ ݙٹھے وے؟ اور اوندے بعد سلنڈر۔ اب ساݙے کول کھویا تیار ہے پیا، اور ایندے وچ اساں ہݨ سٹݨے پہلے نمبر تے، اٹا ہی سٹ سڳدے وے، سوجی سٹ سڳدے وے۔ ساݙے کول ݙوہائی چیزاں مکس ہن پیاں، اساں مکس سٹیندے پئے ہیں۔ میں بھریندا پیا۔ چلو سئیں، اٹا ہݨ اساں وچ چھاݨ تے سٹیندے پئے ہیں۔ اونویں ہے تاں صاف، ویسے چھاݨ بہتر ہوندے۔ اٹا سارا سٹیج ڳئے اور اوندے بعد ساݙے کول موجود ہے مٹھا سوڈا، ٹھیک ہے، جیکوں بیکنگ پاؤڈر وی آہدن انگلش دے وچ۔ اساں کیونکہ دیسی ماحول وچ بݨیندے پئے ہیں تاں اساں چٹکیاں گھنسوں، ترے چونڈیاں تساں سٹ سڳدے وے، چٹکیاں جیکوں آہدن، ہک، ݙو، اے ترے، ترے چٹکیاں اساں سٹ ݙتن۔ اور اے باقی چیزاں جیڑھیاں اساں ݙکھائن مکسچر اوندا کر تے اے اساں مکس کر ݙتے۔ اوندے بعد ہتھ دھو شو تے اساں ہتھ نال مکس کریسوں۔ تے مکس کرݨ دے بعد اور مکس آہستہ آہستہ کرݨے، زیادہ منڈھݨا نہیں، ٹھیک ہے۔ آہستہ آہستہ ہتھ نال مکس کرݨے۔ اوندے بعد کیونکہ او گلاب جامن جیڑھے ہن تاں او ول سخت تھی ویندن۔ ٹھیک ہے دوستو، اے ہݨ کریندے پئے ہیں چاشنی تیار، جیکوں شیرہ آہدن ساݙی زبان سرائیکی دے اندر۔ اے شیرہ تیار تھیندا پئے، اس توں بعد تہاکوں ݙکھیندے ہیں۔ زیادہ اینوں گاڑھا نہیں کرݨا، بالکل نرم ہووے، نرم۔ تے ایندے واسطے نرم رکھسوں۔ میرے دوستو، اے اٹا ساݙا، اٹا سوجی مکس ہائی پیا، اے تیار تھی ڳئے کھوئے دے وچ۔ ہݨ ایندے اساں بݨیسوں گلاب جامن، اوندے بعد اساں ایکوں تلیسوں، او بعد تہاکوں ݙکھیندے ہیں۔ جی دوستو، گلاب جامن تیار ہو رہے ہیں اور گلاب جامن بݨاوݨ دا طریقہ اے تہاکوں ݙکھیندے ہیں۔ اوئے، ݙٹھے وے۔ اے طریقہ ہے ہتھ دی تلی تے بݨاوݨ دا، تھوڑا تھوڑا گھیو لا تے، اور اے باقی بݨیندے ٻیٹھے ہیں۔ تاں جی ہاں دوستو، بالکل اے ہݨ تہاݙے سامݨے کڑھائی چڑھی کھڑی ہے، کڑھائی دے وچ گھیو سٹ ݙتوسے۔ اور گھیو تھوڑا تھوڑا گرم ہو، تھوڑا تھوڑا بالکل ہلکا گرم ہووے، بس وچ سٹ ݙیوݨن۔ اور اوندے بعد اور ساݙے کول اے گلاب جامن دے بلوریاں، یعنی کہ ہک قسم دیاں تیار ہن پیاں۔ لڈو۔ اور او اساں وچ سٹیندے ہیں اور اے اساں ہݨ سٹنے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے وچ اساں ایویں سٹ ݙیوݨن۔ پلیٹ گھن آ۔ جی، اے اساں سٹ گھدن۔ اے اساں سٹ ݙتن، تلوں بھا تھوڑی جئی کھلیندے سے اور اے اتے اٹھی آسن۔ دوستو، رس گلے ساݙے تیار ہووݨ والے ہن، بس تھوڑی دیر رہ ڳئی ہن۔ اور گلاب جامن اتے جیڑھے ویلے تر آون، زیادہ پورا کالا رنگ انہاں دا اتے نہیں کرݨا، بس پیلا رنگ تھیوے تے تساں تلوں بند کر ݙیوے سلنڈر، اور اے ہوندے اتے اوبھا تھی ویسن، رنگ یعنی کہ کڈھ آسن۔ اور ݙیہدے پئے بݨدے پئن۔ رنگ کڈھ ہن اور اساں اس ٹائم اونکوں شیرے دے وچ سٹیندے پئے ہیں۔ اور انہاں دی گلائی جیڑھی ہے او تاں بہترین، یعنی کہ جیویں 100% نہیں تھی سڳی، بس ٻال ہی نال ہن تاں ہیلپ والے اس وجہ توں۔ تے بس انہیں اپݨے معیار دے مطابق کم کیتے، لیکن بڑا بہترین کم تھیا پئے۔ اور اس ٹائم اساں شیرے دے وچ انہاں کوں سٹیندے پئے ہیں۔ رس گلے اساں شیرے اچ پا تے اتوں ڈھک ݙیندے پئے ہیں۔ ڈھک تے کچھ دیر واسطے اینکوں رکھیندے پئے ہیں۔